ዩቲዩብ እንዴት እያደረገህ ነው? መዓዝ ሰድየ ዋይ ሓዳር ከመይ ዛፉ ኣነ ድየያ ሓዳር ከመይ ዛፉ ኣነ ድየያ እወ ወልድ ክደት ለኻሊ መን እዩ ኮይለኹ በርናፍወቴ ያኔ ለሸገዋ ዋ ጠንስኽ ስወሊድክ እኳ እወ ወሬ ተኣርያም ተመርዓያስ ጠኒሳስ ወሊዳካ ተኣርያም ትክሓድ ኾይና ነፈቴ እሽን ሻወላይ ክድቅስ ሰናይ ድቃስ ገበረልኺ ስላሴ ሰናይ ድቃስ ተባረኸ ተቀደሰ የኔ ውድ አመሰግናለሁ። ባይ ባይ። ባሽን ስላሴ አፍሪሰዶ አወደ ጉድኩ ኢክራምዬ እንኳን በሰላም መጣሽ። የኔማ ሰላም ነሽ ወይ ኢክራምዬ? የኔ ወድ ያ ረብ ናልታይ ጀዋለይ ተጠሊፋ አሎ ዛፉ የኾንኩይ እወዶ እወዶ መን ይብለኹ ጓለይ ሃይ ኢክራምዬ ጓል በዘር መጣሽ እናቴ ተብታብ ስላሴ አኽለኪ ሓላለይ ያኽለኪ ኩርቴ ቻው ቻው ኢክራምዬ በላይ ክያለች ነው። አመሰግናለሁ ውዴ። እንዴት ነሽ? ሰላም ነሽ ወይ? مراتي أتي لو أنتي أخلك اللي أنت ما أخلك ولا اللي بقول صحفة اللي أخلك يا تلك لا اللي سايلنت يا ناس مسك وينك أخلك تلقورو زافو صح أسكي لا جوالي تتلفك وها الصيحة دمس للس جوالي تتلفك أنا هنك جوالي تتلفك وانتي تጫወት ያ ትባሃለኽ እኮ ወይኔ ጉዴ ቀሶ ህያብ ትፈልጥያ ናዕልትኽያ እኮ ህያብ ትፈልጥያ ናዕልትኽያ ታልኸ ይኸይ ኢክራምያ አመሰግናለሁ። ቻው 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 ቆርጫ ጭኮ በቃሽ ወንቲ አትባ ምግሽ ይሐለለኝ ባይ ቆይ እምቢስከ باش نحوت يا معري أني اللي بقولك إسرع هذه لايك بالا مريم أني اللي دقني بتواتي حادث أطلع غير تمسك المدان علي همزة خير لي أنا بايس أنا اللي تكون الخنتار هل تقدسة يكون الخن من يبلنا له زافتي كل من يبلنا له زافتي كل في أخلك ولا مستجعات يا كل من هي بحفتي من يتخن لا فادي كل من هي حفت من يتخن لا فادي تعالي لكي استي قصة هي بتفلت يا أنا نعلت يتخن لا نعلت يا مالك دو كن لحف لسو أجيس حفتو مالك هون دو باروة لسو أجيسي حفتو مالك هون دو هي بتبان قلتي كم هون دو ቻማ የአህለንዋ ኮዩ እኮ ቻው የአህለክል ያ ኮይ ለያለ ዛፉሲ ሳለ ተጫወት ያ ትለክላም ብቻው ኮይ ለኹም ቻው ኮይ ለኹም ወንቻይ ሰማን ላዲዩ ሰማን ለኸ ለብስሮ ቻው የውለኹ ሓላለ የአህለክ ያ ትለክላም ትባ ተጫወት ያ ትለክላም معاخي أيو هي بقص حفت إياكل أها حمد الله حمد يوم لا لا مثلا تحت عمر وقع له هو good night goodbye goodbye شن حالة كورتي يعني اللي سمعوا كورتي طعمي المسكين